تمجلتي ያው ነቲ ኣብ ውሽጢ ሓውልተ ሰማዕታት ትግራይ ዝገበርዎ ገምጋም ወይ ከዓ ዲስከሽን ዝገልጽ ኣይኮነን ሚስጥር ምዕቃብ ከም ዝኽእል ኣርኢና ኣሎ ሶ ሲግኒፊካንትሊ ዓቕሙ በቲኑ እዩ ከም ዓወት ጥራሕ ክሪዮ ይብሉን እንጌታቸው ንበየነ መክሩ ዓቕም ካባ በቲንካ ብትንትን ኢሉ ويانا بعل هافت بتنكاس جبار بعل هافت بتنكاس عقم خا بتنكاس بوليتيكيا مهورات كلهم بتنكابا صوفتنا يلو معلتنا حوحات ما أخلايكم تي مجلتي قرب أنا بقول كل تسمعت النجار نواخو من مبالي يستعذبكو مالتي خافت مقلتي حفشاوي تمقلتي او نتي اوشتي حاولت سماعتات تقراي زقورو كل مداوي ميت قمقام ويكع ديسكشن زقلت ايكونن قومو خوي بزوح نقرات هفت زتا غيروم قمقيمو هفت مقلتي ذي كاتتوم نقرات خمزهلو رقصانيا يعني أفتي أبز ما أخلاي كوميتي زيجن تاي معزاوي كاديو حد عبي نجر مستر معكاب خمس خيل أرينا له زي بتعم زحقوش نجاريو تودبون خم ودب ينسارر مهلاي زرقيو حد ودب مستر معكاب تخيلو فلاي غا كم حوحة عينت مودماو زحز زلنا يخونتات تودب برقصينت تعويتو لابزنورو بقعات مسس كبلي مالتي سو ما خلايكم تي ودب حوحات مسترو خعقب جميرالو بزي غاطامي كونغراتيوليشنز خبلهم يدلي كلن دحرز زغبرا ناي ما خلايكم تي اخيوا يكون غمغام يكون زخونه يكون ناي ودب حوحات اخيوا منم عينت مستر خوت يقولون لك خمزانه حز مالتي كم جاءت تغيرا صلاتي عقلهم يتصبم لك خمزنا حز مالتي عقلهم خصبم يو ناي حوحات استراتيجي اكشن بلان زغبو سب ويكعت فصام اكل طرح خفلط بمغبار كاو متعنق اف صلاه حرا خوينو كاو حوحات زورد ناي فصاصما ممرح بتخكل خفصامي مالتي سو ابزي بتعمي انا كاو لب تحغسلخو ابزا مستر معقاب ثانك يو سو ماتش خولم يدلن حوحات هزو تግራይውን ያው بزي غاطام كو عد سو لك خول يدلي مخنياتو زود بزي عقمتاتو سانه بسنكي مسترو بزي محلاي ايو ناب عيوالو ناب صلاتي ناب عصوات ناب بانداتات احلفهم زوز نورو حماقات لعلو تمرارحا سلازنورو قالو غباي خم زلون ناب صلاتي قديم يوص نير تاخيوات يتودسو زي حز حوحات قريفلو صبغي بقى زعابي صقم قريفلو نايت ودب مالتي نايت ودب زعابي صقم ناي ابالاتو ناي مرارحاتو قريفلو زي خبرتات عن قصلنا له حريف افتو تحستو ناي مجلص طرح تودب وشت انتاي ميطات غيرلو غلزبل بزح قداس يكونن ناي افتو صحف جن عميق زته غيرنا لنا يبل صبق عميق زته تتغير صبق بايزو حوحات ناي مزتاي صقم يولن كاب قدم جميرو انتاي مستزاتي زقمطم انفتات عم فصامي صقم زلو حوحات مستزاتي صقماتو ون ناي مفلاي صقم يولن زي مالت ناي عقم صقم يولن صقمو ناي فصات ما طرحي صقم كان دحر فليط كا خوينكا ناي عقم صقم زي كونس ناي اتغابرا صقم مالت حوحات شرحهم عبيتي بوليتيكاو شرحتن تايم تواهيلو ابزي بمجلص ملكع انا خوص نير ول بالامنت يبلين كمناتي قوا حوحات كم مفراس نعرسو خم ودب كم مفراس محوايو صبوغ نغري افت مجلصونه اتي ولا نغر جن تحوحات كم مفراس زحويو بعلو تحوحات يكونن
ናይ ህዝቢ ትግራይ ተሳትፎን ናይ ሰራዊት ትግራይ ተሳትፎን ኣብ ግምት ካኣቲ ነይርዎ ሕወሓት ናይ ምፍራስ ሓደጋ ዝገጠሞ ካብ ባዕሉ ካብ ስትራቴጂክ መሪሕነት እዩ ካብ ባዕሉ ካብቶም መራርሓ ካብ ባዕሉ እዩ ገጢምዎ ናይ ምፍራስ ሓደጋ ልዕሊ ካብ ኣብይ ኣሕመድ ልዕሊ ካብ ፀላእቲ ካብ መራርሓታት እዩ ሓደጋ ካብ ባዕሉ ካብቲ ውድብ እዩ ሓደጋ ገጢምዎ ነይሩ ዝውድብ እዚ ካብቲ ሓደጋ ንክወፅእ ዘይተሓለለ ፃዕሪ ዝገበረ ህዝቢ ትግራይ እዩ ቀፂሉ ሰራዊት ትግራይ እዩ እምበር ትውድብ ኣይኮነን ዘይተሓለለ ፃዕሪ ገይሩ ምናልባት ትውድብ ኣብ ሳልሳይ ደረጃ እዩ ክስራዕ ዘሎ ብዚ ክእረም ኣለዎ ዝብል ውልቃዊ ርእይቶ ኣለኒ ንኣብነት እቲ ብሄራዊ ጉጅለ ጥልመት ክኸይድ ከሎ ጥዑያት ኣብ ፖለቲካዊ ጃላነትን ደንገርገርን ዝነበሩ ጥዑያት ክምለሱሉ ይኽእሉ ሃኒፅካ መኺርካ ግዜ ሂብካ ሽምግልና ሰዲድካ ላብ መስመሮም ክምለሱ ዝነበሩ ስትራቴጂክ መሪሕነት ሒዙ ኸይዱ እዩ እቲ ብሄራዊ ጉጅለ ጥልመት ኣብዚ ድኽመት ኣለዎ እዩ ትውድብ እዚ ገምጊምዎ ተኮይኑ እንድዒ ሲግኒፊካንትሊ ዓቕሙ በቲኑ እዩ ከም ዓወት ጥራሕ ክሪኦ ይብሉን እንጌታቸው ንበየነ መክሩ መኺርካ ምዒድካ ክምለሱሉ ይኽእሉ ስትራቴጂክ መሪሕነት መንእሰያት ዝኾኑ ሒዞም ከይዶም እዮም እዚ ከም ድኽመት ይኽሪኦ ዘለዎ ትውድብ ከም ዓበይቲ ፖለቲካዊ ስራሕቲ ኣይኮነን ቆፅሮ ዘሎ ካሊእ ኣብቲ መግለፂ ዝቕመጦ ነጥቢ ሕዚ ገጢሙና ዘሎ ሓደጋ ይብል ሰፊሕ ናይ ህዝባዊ ሕቶ እዩ ገጢሙና ዘሎ እዩ ዝብል ህዝባዊ ሕቶ ኣነ ኣብ ቅድሚት ኣይሰርዖን ለይሰርዐሉ ቀንዲ ምክንያት እንታይ ህዝቢ ትግራይ ንዝሓለፉ 5 ዓመታት ብዘይ መንግስቲ ብዘይ ስርዓት ይመሓደር ነይሩ ባዕሉ ንባዕሉ የመሓደር ነይሩ ብኻልእ የባህላ ህዝቢ ትግራይ ብጣዕሚ ለቢሙ ብዘይ ስርዓት ንዓርሱ የመሓደር ነይሩ ብዘይ መራሕቲ ብኻልእ የባህላ ልዕሊ መራሕቱ ብጣዕሚ ለቢሙ ከባቢታቱ ይሕሊ ነይሩ ፍትሒ የረጋግፅ ነይሩ ዓመፅ ይቃወም ነይሩ ኣብዞም ዝሓለፉ 5 ዓመታት ፖለቲካን ትግራይ እዚኣ ትበሃል ነገር ፖለቲካዊ ንጥፈታት ኣይሰርሑን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ባዕሉ ንዓርሱ የመሓደር ነይሩ እዚ ስልጣነ ህዝቢ ትግራይ ዘርኢ ክብርታት ህዝቢ ትግራይ ዘርኢ ፕላስ ህዝቢ ትግራይ ዝስዕቦም ሃይማኖታት ሪሊ ክንደየናይ ጠቐምቲ ምዃኖም እዩ ዘርኢ ሕዚ ናይ ህዝቢ ሕቶ ኣይኮነን ዘፍርሕ ሕዚ ዘፍርሕ ዘሎ ናይ ኣብይ ኣሕመድን ናቱ መዳርግቲ ዝዓሰቦም ፀላእቲ ምትእትታውን ካብቲ ሕዚ ዘለናሉ ዝኸፍአ ነገራት ከይገጥም እዩ ዘፍርሕ ናይ ህዝቢ ሕቶማ ሕዚ ተሓቲትካ እውን ኣይትምልስን ምክንያቱ ናይ ጣብያ ፖለቲካ ዘባላሽ ዘሎ ናይ ካድሪ ሕወሓት እዩ መቸም ናይ ካልእ ኣይኮነን ናይ ጣብያ ፖለቲካ ዘየዕረ ሕወሓት ናይ መላእ ትግራይ ህዝቢ ሕቶስ የተሓሳስበኒ ይብለሉ ስለዛ ተሓሳስበካ ህዘይ ትምልስን መቸም ብርግፀይነት በየናይ ሪሶርስ በየናይ ፖለቲካዊ መዋቅር ሕዚ ዘተሓሳስብ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ካሊእ ኩናት ከይኽፈት ትግራይ ካብዚ ሕዚ ዘላቶ ነገራት ናብ ካሊእ ከይትጥሕል እዩ ዘተሓሳስብ ውድብ ሕወሓት ዝያዳ ጠንኪሩ ንክወፅእ ዝሖንኩሉ ነገራት ከይገጥም እዩ ሕዚ ብጣዕሚ ዘተሓሳስብ ሰራዊትና ከይብተን እዩ ብጣዕሚ ዘተሓሳስብ እምበር ህዝቢ ደኣ 5 ዓመት ሙሉእ እኮ ይሓትት ነይሩ ትውድብ ክምልስ ኣብ ለይኽእለሉ ኩነታት ምብፅሑ ርእዩ ዓርሱ ንዓርሱ የመሓድሮ ኣሎ ሕዚ እቲ ህዚ ቁፅሪ ሓደጋ ናይ ህዝቢ ትግራይ ናይ ትግራይ ሃለዋትን ድሕነትን ከምኡ እውን ናይ ተመዛበልትና ኩነታት እምበር ናይ ህዝቢ ትግራይ ፖለቲካዊ ሕቶ ይኮነን ካሊእ ያው ዓቕሚ መኸተ ኮነ ኢሉ በታቲንዎ ነይሩ ብሄራዊ ጉጅለ ጥልመት እሱ ኣኻኺውና ኣለና ይብል ኣይ ኣኻኸበና መን ኢኻ ኣኪብካ የግዳስ ኣብ ትውድብ ከባቢነት ሱር ሰዲዱ ልትውድብ እውን ካንሰር እዩ ኮይኑ ዓቕምካ ባ በቲንካ ብትንትን ኢሉ ወያናይ በዓል ሃፍቲ በቲንካስ ገባር በዓል ሃፍቲ በቲንካስ ዓቕምካ በቲንካስ ፖለቲከኛ ምሁራት ኩሎም በቲንካ ባ ስለዚ እውን ብትክክል ዝተረአየ ይመስለኒ ከምናተይ ማለት መግለፂ ዝተበታተነ ኣብ ምእካብ ውፅኢታዊ ኢና እዩ ዝብል መግለፂ ኣበይ ውፅኢታዊ ኮይንካ ዘይኮንካ ብዛዕባ ፕሪቶሪያ ተዛሪቦም ኣለዉ ኣብዚ መግለፂ
نابي أحمد وعلى بريتوريا نخفتصم صاوعت نقبر يبل حوحات هزون أبي أحمد كوا يكونن وعلى بريتوريا خفتصم شي بسرو مش حوحات وعلى بريتوريا أي تفرارم كون مسؤول كسوات يتفراري ميلو بربعة نتبي أبارلاما تزاريول أبارلاما مالت ناي إثيوبيا تزلعله ناي حقي فتصامي أكاليو بحالا ناي إثيوبيا ناي منجستنت قوام مجلسيو أو مسجتاتشو متصاركان يتزراري ويزو لك هذا لو مسجت عايزو يو تعم عردهم تزاري وزولو بزعوا زوا معرب سو خندي ناي كيدهم خمزلو تعمقت وعلى حوحات أبزي وكل مجلس خيو نيرو أنا أبزي أفت مجلس أنت يخون نيرو زول أمنة لني وعلى بريتوريا أبزي حتى رأوان نخفت سامن تمزابل تون قدمي مقابيت ديو قدمي لكاتي ديو ندحر دا زي تمليسوم حزب تግራይን حوحاتن ناي وعلو ممارص خوسديو زبل حرك خوسخ يقبا نيرو لبل امنت يزلنا انا يقبا نيرو لبل امنت يزلني كابزي وصا نابي احمد بجا هاندو على بريتوريا فصملنا تولت خوينكا سوي زي مسل حلمي انكون يا على بريتوريا فصملكا ጭራሽ ይፈልጠካን انا استفرارمكم مسؤول كسواتي ልካለሁ صحوحات بزي خطري لك كاو أوزنا لهم معلت مجلس انتهايو الحوحات قعزين نان بلشو أسرارحان نايكاد رحوحات لهزو تقراي تسايد ذبلا فاشيست هاتياوي بزخونا عقواب زخيد زلو خاو قداي تسطتان دحنتنون يا زي بين خاي قمقامي من سراويتي زي قمقام مش بوليسي كبابا ونت خنق على سوئينا لبل عفتو مجلسي يلن نيتورك خنق على سوئينا لبل يلن كابينت كو حزب برنينج شو ناي تግራይ لقيتاچو ردا زسقمو زلو ፖለቲካ ኮ بعبيو ከባቢነት ኮይ ከባቢያዊነት እዩ ሶ ጉዳይ ከባቢያዊነት አይካተተን እና ታያ ደስትብልታ ናይ ሕውሓት ናይ ሎሚ ሚስጥር معقاب نخلدو عين خلن تبل معقاب خمس خلو بروف غيرهم لو زي خمسغونو يغبا انت تي مغلص زوصو وغن سويلكا ماي زي يقاصر فيل ودا قزمزم ودهن يو ምናልባት ግን አውሽተ ዳራ ሸፍቱ መግለጽ ከካተቱ ወዘይደለዩ خالي ውሳነታት ታሊዎም አውኢና ተስፋ ንገብር ይቀን ያለ ስለልሰማዓኹምኒ